بسم الله الرحمن الرحيم سينئر لوگون ڪي صف ۾ جب سي هم شامل هوئي سامعين سي بس تعلق عاميانه رهه گيا هم ڪو بلوايا گيا محفل ۾ ايسي وقت پر داد ديني ڪي ليي جب شاميانه رهه گيا. بي انتها اقليت ۾ موجود هيٺ معزز مهمان ۽ ڪثرت ۾ ويٺل مٿي اسٽيج تي مهمان ۽ بي انتها توهان جو شڪر گذار آهيان سائين قربان صاحب جو جنهن پاٻوهه ۽ محبت سان سائين اسان کي حڪم ڪيو. سچ پڇو بڙا هي درد ڪا رشتا يي دل غريب سهي تمهاري نام پي آئين گي غم گسار چلي ۽ منهنجي توهان کي گذارش آ سائين سولنگي صاحب جي لکڻ جي اسپيڊ ايتري تيز آ ماشاءالله ته جيڪي ٻيا به سائين جا ڪتاب اچن انهن جي مهورت به هن جاء تي ڪجو ۽ ان ۾ ادي مهتاب صاحبه ۽ ادل سائين ۽ اياز صاحب کي به ضرور گهرائجو پر ٻي ٻي نشست تي. ته ٿورو سائين جن کي به مزو اچي ته تقرير جي طوالت جيڪڏهن مختصر ماڻهن ۾ ڪجي ته پوء ڪيئن پنهنجا تجربا ان ماڻهو محسوس ڪري ٿو پيو ماشاء الله ۽ نصير سائين ماشاء الله ايتري سهڻي گفتگو ڪئي پهرين سيشن ۾ مون کي واقعي احمد نديم قاسمي صاحب جو شعر ياد اچي ويو. ڪه بس اسي شوق ۾ پوڇي هزارون باتين مين تيرا حسن تيري حسن بيان تڪ ديکون. ان کان پوء اسان جو پيارو دوست اختر درگاهي صاحب ويٺو آهي. سڀ منهنجا پيارا دوست آهن روهڙيء ۾ ۽ هتي گفتگو باچن به ويٺو آهي سائين سڀ پنهنجا دوست ويٺا آهن نظر ملاح صاحب ويٺو آهي برڪت ڀائي ويٺو آهي خصوصي طور تي عروسه صاحبه تشريف فرما آهي آج ان ڪي بهن ڪي برسي هي. اور پڇلي دفعه ڪراچي آرٽس ڪائونسل ۾ ڪراچي جيم خانه ۾ ان ڪا پروگرام ٿا اسماعيل امين جن ڪي متعلق يه ڪها گيا ڪي يه جيو ڪي ايڪس يا فارمر پروڊيوسر نهين يه اب ڀي هين صرف جيو ڪي نهين ايڪسپريس ڪي ڀي جيو ڪي ڀي اي آر وائي ڪي ڀي اور ماشاءالله بهت بڙا ڪام ڪرتي هين ۽ ان کان علاوه سائين اجازت ٻرڙو صاحب ويٺ ويٺو آ ۽ منهنجو ڀاء ارشد حسين شاهه ويٺو آ جيڪو پنهنجي علائقي اروڙ جو ناظم به آهي چيئرمين به آهي. ۽ مٿي جيڪي معززين ويٺا آهن پروفيسر ڊاڪٽر نجمه صاحبه ويٺي آهي ۽ سولنگي صاحب لاء ته مان ائين چوندم ته مين ذرا نام نه لون ڦر ڀي لوگ پهچانين ڪي آپ اپنا تعارف هوا بهار ڪيي جڏهن تعارف لاء لفظ گهٽ ٿي وڃن نه سر ته احمد فرهاد اهو شعر ڏاڍو ڪم ايندو آهي اور هوا ڀي آج معطر سي لگ رهي هي مجهي يه تيري شهر سي شايد گذر ڪي آئي هي ان شعر جو شاعر خالق منهنجو والد صاحب سيد نور رضوي صاحب ويٺو آهي. سائين ڊاڪٽر بشير صاحب سان منهنجي پراڻي نيازمندي آهي. منهنجن چئن پنجن مشاعرن ۾ پي ٽي وي تي سائين جن آيا آهن. سائين جن ڪوثر صاحب ته ڪنهن به تعارف جا محتاج نه آهن. ۽ هي اهي شخصيتون آهن ته جن سي مل ڪر زندگي سي عشق هو جائي وو لوگ آپ ني شايد نه ديکي هون مگر ايسي ڀي هين. سائين سيد صاحب جن ويٺا آهن ۽ جيڪڏهن ڪنهن منهنجي ڪمري ۾ جڏهن به ڪا موسيقيء جي نشست ٿيندي آهي ۽ جيڪڏهن ڪو ٻيو ماڻهو ان فنڪار کي ٻڌڻ لاء تيار نه هوندو آهي يا پاڻ ۾ موبائل تي لڳو پيو آهي نصير سائين ته ان کي صرف پنهنجي پاڻ ڏي مائل ڪرڻ لاء چئبو آهي ته خان صاحب اجازت آهي. اها اجازت ادب واري نه هوندي آهي. اها هوندي آهي بابا چپ ڪري ٻڌ مون کي. ۽ اهڙي ئي نموني سان جيڪڏهن پروگرام جي نظامت ڪرڻ وارو تقرير جي پويان تاڙي وڄائي نه. ته ان مطلب اهو بند ڪر تقرير هاڻ بس گهڻي ٿي وئي. ته سائين اهي چار پنج دفعا صحيح لا حاصل ڪوشش ڪئي پر ڪو فائدو نه ٿيو. اڇا جيستائين سائين سولنگي صاحب جو تعلق آهي سائين سولنگي صاحب منهنجو دوست ناهي منهنجو ڀاء آهي. ڇو ته سائين ۽ منهنجو ڪمرو جيڪو آهي اهو دولت مشترڪه آهي. تو عطا شاد جو وري شعر ياد ٿو اچي ته مڪي ادهر ڪي هين ليڪن ادهر ڪي سوچتي هين جب گهر ۾ آگ لگي هو تو گهر ڪي سوچتي هين. ته سائين جا مڪين ڪڏهن ڪڏهن منهنجا به مڪين هوندا آهن منهنجا ڪڏهن ڪڏهن هوندا آهن ۽ منهنجا مهمان سائين جا مهمان ٿي ويندا آهن سائين جا مهمان منهنجا مهمان ٿي ويندا آهن. اسان پاڻ ۾ ڪٿارسس به ڪندا آهيون ڇو جو سائين ۽ مون ۾ هڪڙي نسوانيت به جا به ڪجهه ڪيفيات آهن. هڪڙو گوسپ ڪرڻ، ٿوري پي ايم جي ايم جي گلا ڪرڻ ۽ ان قسم جون ڳالهيون به اسان هڪ ٻئي سان ڪندا هئاسين. سو سائينء جا 10 ڪتاب ماشاءالله ۽ سائينء جو لکڻ پڙهڻ جو لاء مان صرف ان ڪري نه ڳالهائيندم ته ان تي تمام جامع گفتگو ٿي چڪي آهي. اهو ورجاء ٿيندو ۽ مان جيتري به ڳالهه ڪندم ها اها مان ڳالهه ضرور ڪندم ته سائينء کي هميشه مان ڪم ڪندي ڏٺو آهي. هميشه لکندي ڏٺو ۽. سائينء جي تحرير اهڙي خوبصورت آهي يقين ڪيو جو جيڪڏهن اها ان کي ٽائيپ نه به ڪجي ۽ صرف ان کي سهيڙي ڪتاب جي شڪل ۾ آڻجي ته اهو ڀرپور هڪڙو ڪتاب آهي. ۽ ڪئي دفعا سائين اسان جي چارا سازي ڪئي آ، جيڪڏهن لکڻ پڙهڻ جي معاملي ۾، آفيس جي معاملي ۾، ڪڏهن به ڊرافٽنگ جي معاملي ۾ يا ڪنهن به حوالي سان ڪو آفيس ۾ ڪو پرابلمس آيا آهن ته سائين هميشه اسان کي مدد ڪئي آ ۽ هي ڪو اهو ناهي ته ڪي ڪوئي چارا ساز هوتا ڪوئي غم گسار هوتا يي ڪهان ڪي دوستي هي ڪي بني دوست ناسي ڪوئي چارا ساز هوتا ڪوئي غم گسار هوتا ته سائين غم گسار به آهي چارا ساز به آهي. ۽ مون سان هڪڙو ٻيو الميو به آهي ۽ منهنجي خوش قسمتي به آهي ته جيڪي به منهنجا دوست آهن اهي سڀ بابا جا دوست به آهن. پر سائين ادل سومرو، سائين اياز گل صاحب انهن سان پهريون نيازمندي منهنجي، بيشڪ هو منهنجا سينيئر آهن، اختر درگاهي صاحب سامهون ويٺو آهي، پر انهن سڀني جي دوستي مون کان وڌيڪ هاڻي بابا سان آهي. اهڙي نموني سولنگي صاحب منهنجو ڪليگ آهي. مون سان گڏ پروڊيوسر آ پي ٽي وي تي پر ايران وري بابا يا ته امان سان ويندو آ يا سولنگي سان ويندو آ. ۽ چئي چئي بابا ايندو آ مٺيء تائين ڀلا ٿر گهمائي اچو چئي نه بابا سولنگي سان ڀلا ايران ويندو. ته تقرير ٿوري سنجيده ٿي وئي هئم ان ماحول ۾ ٿورو هڪ دفعو ٻيهر مان سولنگي صاحب جي دراصل شخصيت جيڪا آهي نه غالب چيو ته گو مهر آ رهي ني ستم آئي روزگار ليڪن تيري خيال سي غافل نهين رها يا دنيا ني تيري ياد سي بيگانه ڪر ديا فيصا تجھ سي ڀي دل فريب تي غم روزگار ڪي يا صبا اڪبر آباديء جو شعر آهي هڪڙو ڪي يي هم هي هين ڪي تيرا درد ڇپا ڪر دل ۾ ڪام دنيا ڪي بدستور ڪيي جاتي هين اهي ٽي ڪيفيتون هن جن کي ٽن وڏن شاعرن بيان ڪيو آهي سائينء جي ڪيفيت به اها ئي آهي. غم روزگار سان گڏ گڏ پنهنجي آفيس جي دنيوي معاملن سان گڏ گڏ سائين جي جيڪو تخليقي سگهه آ اها گڏ گڏ پيرلل هلي ٿي پئي ۽ پيرلل جنهن وٽ هلي ٿي ته پوء تخليق جا ادراڪ کلن ٿا پيا دروازا کلن ٿا پيا ۽ سرو جڏهن قلم جڏهن قرطاس تي اچي ٿو پيو ته تخليقون اچن ٿيون اهو ٻارن جو ادب هجي اهو ڊڪشنريز هجي اهي گرامرز هجن اهو افسانو هجي اهي ڪهاڻي هجي اهو خاڪا هجن اهي شاعري هجي جيئن چيو ويو ته سائين تمام گهڻن. لکيو جيئن بيان ڪيو ويو ته سائين تمام گهڻي ڊاڪيومينٽري جيڪي سائين پيش ڪيو ويو ان جو اسڪرپٽ سائين لکندو آهي ته هڪڙي ٻي ڳالهه به ٻڌايانو گهڻن مشاعرن ۾ گهڻن شاعرن جا شعر به سائين لکندو اٿو. بهرحال سولنگي صاحب توهان کي تمام گهڻي مبارڪ. پاڻ هڪ ٻئي کي تمام تفصيل سان سڃاڻون ٿا پيا ۽ مان بي انتها توهان جو شڪر گذار آهيان سائين قربان سائين توهان جو تمام تمام وڏو ڪم ڪيو اٿو ۽ مذاق پنهنجي جاء تي مگر اڄ جو پروگرام تمام ڪامياب ماشاء الله تمام بهترين پروگرام تمام ڪامياب پروگرام ۽ فل آف سبسٽينس ماشاء الله هن ۾ تمام هڪڙو مان توهان کي ڇا ٻڌايان توهان کي تمام گهڻي مبارڪباد ۽ مان. ڇو ته هن مهل منتظمين جي لاء سڀ کان وڌيڪ اسپيچ ڪرڻ وارو اهو ماڻهو آهي جنهن جي مختصر هجي. وڏي مهرباني.